ఎస్ఎస్డి న్యూస్కి స్వాగతం రంజాన్ పండుగ తర్వాత ముస్లిమ్స్ జరుపుకునే పండుగలలో బక్రీద్ ముఖ్యమైనది ప్రతి పండుగకు ఏదో ఒక సంఘటన ఆ సంఘటనలో ఒక కథ ఆ కథలో ఒక సందేశం ఉండనే ఉంటాయి అలాగే బక్రీద్ విషయంలో కూడా ఉంది బక్రీద్ పండుగ వెనుక కథ రంజాన్ పండుగ జరిగిపోయిన డెబ్బై రోజుల తర్వాత జరుపుకునే ఈ పండుగ గురించి ఒక ఆసక్తికర కథనం ఉంది సమాజంలో పెరిగిపోతున్న చెడు నుండి ప్రజలందరినీ బయటకు తీసుకురావడానికి మంచి దారిలో ప్రజలను నడిపించడానికి అల్లాహ్ ఈ భూమి మీదకు ఎనభై వేల మంది ప్రవక్తలను పంపినట్టు ముస్లింల పవిత్ర గ్రంథం ఖురాన్లో ఉంది ఆ ఎనభై వేల మందిలో ప్రవక్త హజరత్ ఇబ్రహీం కూడా ఒకరు ఈయన పేరు హజీరా హజరత్ ఇబ్రహీం హజీరాలకు చాలా వయసు అయ్యాక ముసలితనంలో ఒక కొడుకు పుడతాడు ఆ కొడుకుకు ఇస్మాయిల్ అనే పేరు పెట్టుకుని ఎంతో అల్లారు ముద్దుగా పెంచుతుంటారు వాళ్ళు కానీ ఒకరోజు హజరత్ ఇబ్రాహీంకు కళలో తన కొడుకు ఇస్మాయిల్ ను అల్లాకు బలిస్తున్నట్లు కనిపిస్తుంది కొడుకును బలివ్వమని అల్లా ఆ కళలో తనకు చెప్పాడనుకుని కొడుకును నిజంగానే ఇబ్రహీం దేవుడి మీద భక్తి వల్ల ఇస్మాయిల్ కూడా అల్లాకు బలి కావడానికి సిద్ధమవుతాడు తండ్రికి తన మీద ప్రేమ ఉంటుంది కాబట్టి బలి ఇవ్వకుండా తండ్రి వెనకడుగు వేస్తాడేమోనని కళ్లకు గంతెలు కట్టుకుని మరి అల్లాకు తనని బలి ఇవ్వమని చెప్తాడు కొడుకు చెప్పినట్టే ఇబ్రహీం కళ్లకు గంతెలు కట్టుకుని బలి ఇవ్వబోతాడు అయితే సరిగ్గా కత్తి మెడ మీద పడే సమయానికి ఇస్మాయిల్ ను మాయం చేసి ఆ స్థానంలో ఒక పొట్టేళ్లను ఉంచుతాడు అల్లా తన మీద ఉన్న భక్తికి సంతోషించాలని ఇక మీదట ఇదే రోజున బలులు ఇవ్వాలని అది ప్రళయం వచ్చే వరకు సాగాలని చెప్తాడు ఇదే బక్రీద్ పండుగ వెనక కథ అప్పటి నుంచి బక్రీద్ రోజు పొట్టేళ్లను బలివ్వడం ప్రతి ముస్లిం ఇంట్లో కనపడుతుంది బలిచ్చిన పొట్టేలు మాంసాన్ని అందరికీ పంచిపెడతారు ఇంకొక ముఖ్యమైన విషయం ఏంటంటే ముస్లింలు పవిత్ర యాత్రగా భావించే మక్కా యాత్ర ఇప్పుడే ప్రారంభమవుతుంది బక్రీద్ కు కూడా రంజాన్ పండుగల ప్రార్థనలు الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر لا اله الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر لا اله الا الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر لله الحمد الحمد لله الذي جعل الكعبه الحرام قياما للناس وامنا الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر لله الحمد وجعل الحج والعمره للنجاة عونا اشهد ان لا اله الا الله وحده لا شريك له ولا عدل الله اكبر الله مل کیا نا آؤ بچے تینوں تینوں ہے آپ نے ستاری کا معاملہ فرمایا ہے آخرت میں بھی ستاری کا معاملہ فرما دیجئے آخرت میں بھی ہمیں درگزر فرما دیجئے نیک بندوں کے اندر شامل فرما لیجئے ہماری ٹوٹی پھوٹی عبادتوں کو قبول فرما لیجیے نمازوں کو قبول فرمائیے روزوں کو قبول فرمائیے قربانی کے ایسا عمل کو قبول فرمائیے زکاة صدقات کو قبول فرمائیے اللہ ہمیں کامل ایمان ہماری زندگی کے اندر عطا فرما دین اسلام پر استقامت عطا فرما اللہ باطل کی اللہ جو آندھی چل رہی ہے اللہ کفر وشر کی جو وبائیں چل رہی ہے اللہ ہم سب کی ہماری نسلوں کی اللہ ہمارے گھرانوں کی باطل سے اللہ بے دینی سے ارتدا سے اللہ ہم سب کی حفاظت فرما دیجیے اللہ ہماری زندگی کے اندر اللہ ہمارے اولادوں کی زندگی کے اندر کامل ایمان نصیب فرما دیجیے اللہ کامل سنت ہماری زندگی کے اندر نصیب فرما دیجیے اللہ آپ کے نبی نے جی ان خیر کے لئے سے دعائیں مانگی ہیں ان تمام خیر میں بھلائی میں ہمارا حصہ نصیب فرما دیجئے جن جن شروع رفیدہ سے پناہ چاہیے ہیں ان تمام شروع رفیدہ سے حفاظ فرمائیے مسلمانوں کی جہان مال <سؤال> اکبر اللہ الحمد واشہدو انہ سیدنا مولانا محمد نابدہ رسولہ اللہ لہ نبی بعدہ اصلا اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد صلی اللہ علیہ وعلا آلہ, آلہ, آلہ الطاہرین وأصحابه وأتباعه الذين نالوا بصحبته فضلا أما بعد فيا معشر الإخوان توبوا إلى الله واستغفروه من كل عصيان الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر, الله أكبر ولله الحمد وبادروا في أداء ما وجب عليكم في هذا اليوم من صلاة العيد ثم تضحية الحيوان وهي واجبة على كل مسلم مكلف بملك نصاب من الشاة والإبل والبقر الذي مضى عليهم حولان ولا تجزي العجفاء ولا العرجاء وغيرهما مما فيها عيب أو نقصان الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله, أكبر لله الحمد وقد قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم ما هذه الأضاحي قال رسول الله صلى الله عليه وسلم سنة أبيكم إبراهيم قالوا فما لنا فيها يا رسول الله قال بكل شعرة حسنة قالوا فما فيها يا رسول الله قال بكل شعرة من الصوف حسنا وقال رسول الله صلى الله عليه وسلم من وجد سعة لأن يضحي فلم يضحي فلا يحضر مصلانا أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم من الآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك رؤوف رحيم ورب حليم